ኣገዳሲ ሓበሬታ ምዝገባ ሻብዓይ ዙር ትምህርቲ መጽሓፍ ቅዱስ ብሰርቲፊኬት ተጀሚሩ ስለ ዘሎ ኣብ ቀረባ እዋን ክዕፆ ስለ ዝኾነ ብኬብሮን ባይብል ስኩል 7@gmail.com ናይ ምምዝጋብ ድልየትኩም ክትፅፉልና ብትሕትና ንሕብር። ኬብሮን ትምህርቲ መጽሓፍ ቅዱስ። ሰላም ሰላም ቅዱስ ኣንዳሓንዲኹም ኩሉ ሰላም ለማዓልቲ ንሪኦ ቃል ኣእተወና ብዛዕባ እዚ ክንኣትዊና ኣእተወና ዝብሉ ቃላት ኮንትሮቨርሽል ቨርስ ስለ ዘለዉ ክዕርየልኩም ማለት እዩ። ገለገለ ሰባት ሓቶም ንብሎ ኣፖስትል ኣቲና ዲና ክንኣትዊና፣ መልሰይ ኣቲና ኢና ክንኣትዊ ኢና እዩ። ከመይ? ፅቡቅ ፈሎሚ መጀመርያ ንመንግስተ ሰማይ ዝኣተና ንሕና ዳግም ብምውላድና እምበር ብሞት ኣይኮነን። ምስ ሞተ በቃ መንግስት ሰማይ ክኸይድ ንብሎ ኣይኮነን፣ ሃይማኖታውያን ኣይኮነን። ወንጌል ዮሃንስ 3:5-6 ንኒቀዲሞስ ትበሎ እንታይ ኢልዎ? ካብ ማይን መንፈስን ዘይተወልደ መንግስቲ ኣምላክ ቅድም ኣይርኣን ኢልዎ፣ ካልእ ኣይኣትዋን ኢልዎ። ኣነ ንስኻትኩም ተወሊድና ዶ? እወ ያቆብ 1:18 ቀዳማይ ጴጥሮስ 1:23 ቲቶስ 3:5 ተወሊድና ኣለና፣ ኤፌሶን 2:10 ካልእ ቆሮንቶስ 5:17 እንደገና ተወሊድና። ስለዚ ኣቲና ኢና። ቆሎሴ 1:12 እንታይ እዩ ዝብለና? ንሱ ካብ ስልጣን ጸልማት ኣውፃናና መንግስቲ ፍቅሪ ወዱ ኣእተወና። ሮሚ 5:1-3 ብኡኡ ናብዚ ሕጂ ዘለናዮ ጸጋ ምእታው ረኸብና። ዕብራውያን 10:19 መጋረጃ ተቐደደ ናብኡ ከዓ ኣተና ተወዲዩ። እንታይ ደኣ እዩ ሞ ካልኣይ ጴጥሮስ 1:11 ደኣ እዚ ተገበርኩም ኢሉ እንተወሰኽኩም ኢሉ ምእታው ክወሃበኩም ይብለና። ወይ ካልኣይ ጢሞቴዎስ 4:10 ኣምላኽ ከዓ ሰማያዊት ቦታ ክእትወኒ እዩ ዝብለና። ጉድ ንሕና መንፈስና እቲ ኤፌሶን 2:6 ኣብ የማና ቦ ተቐሚጥሎ እዩ ድብሉ ዊኣርዘር ኣቲና ኢና ቲ መንፈሳዊ ነገር። እዚ ስጋና እዚ ግን ተቐንጢጡ ዘይመውት ዘይኣርግ ዘይሓምም ግራቪቲ ዝሕዞ ስጋ ተለዊጡ እዩ ከኣቱ። ነዚ መፅሓፍ ቅዱስ ክዛረበና ከሎ ግልፂ ገይሩ ፊልጵ 3:20 ሃገር ናብ ሰማያት እያ፣ እዚ ናይ ውርደ ስጋና ቅንጠጥራይና ንፅበ ዘለና እዩ። ወይ ከዓ ቃል በቓላ ቀዳማይ ቆሮንቶስ 15:52 ሚስጢር ነግረኩም ኣለኹ ስጋና ቀየሩ ይድብለኩም። ወይ ቀዳማይ ተሰሎንቄ 4:13 በቃ ስጋና ተቐይሩና ሓዋሩ ክንነብር ከይድና ድብለኩም። እዚ ኣብቲ መንፈሳዊ ነገር ኣትኹም ኢኹም ትግኡዝ ዓለም ከዓ ስጋኹም ተቐይሩ ኢኹም ተኣትዉ። መንፈስና ድሕኒኡ ነፍስና ይድሕና ኣሎ፣ ስጋና መወዳእታ ክድሕኒኡ ሮሜ 8:23 ከም ዝበሉ ኣቴ መንግስተ ሰማይ የኣቱ ከዓ ተባርኹ። መደባትና ድሕሪ ሓበሬታ ክቕፅል እዩ። ናይ እግዚኣብሔር ሰላም ብክርስቶስ የሱስ ንዓኻትኩም ይኹን ቅዱሳን። ሎሚ መዓልቲ እንሪኦ ናይ እግዚኣብሔር ሓሳብ መልእኽቲ ምድሓን ስለ ዝኾነ ንኹሉ ሰብ ከተብፅሕዎ ደልዩ ኣለኹ። ክንጸድቕ እንታይ ክንገብር ኣለና ዝብል እዩ። ብመሰረቱ ክንፈልጦን ክርድኦን ዝግባአና ሓቂ ክልተ ዓይነት ጽድቂ ኢዶ ኣሎ። ሮሜ 10:1-4 ፊልጵ 3:5-5 ተቐሚጠን ኣለዋተን ጽድቅቲ እየን። ቀዳማይ ዓይነት ጽድቂ ናይ ሰብ ጽድቂ ይበሃል፣ ሰብ ዝገብሮ ጽድቂ ገይሩ ዘምፅኦ ጽድቂ። ካልኣይ ዓይነት ጽድቂ ከዓ ኣምላኽ ናቱ ጽድቂ ኮይና እንካይሉ ዝበካ ጽድቂ ብህያብ መልክዕ። እምበኣር ኣብ ቅድሚ እግዚኣብሔር ከተርእየና ትኽእል፣ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክትእትወና ትኽእል ኣምላኽ ናቱ ጽድቂ ምስ ሃበካ፣ ናቱ ጽድቂ ምስ ረኣየ እምበር ናይ ሰብ ጽድቂ እግዚኣብሔር ትንቢት እሰያስ 64:6 ጽድቅና ንሕና ዝገበርናዮ ኢሉ እሰያስ ጽዩቕ ጨርቂ እዩ ድርብዩ ቅድሚ ኣምላኽ ፉንፉን ኢሉ ተዛሪብዎ እዩ። እሞ እዛ ናይ ኣምላኽ ጽድቂ ጥራይ ኣብ ቅድሚ ኣምላኽ ተርእየና ካብ ኮነት ብኸመይ ክንቅበላ? ገለ 7 ክዛረብ ከም ዘይኮነ እሞ ተሓንቲ ድኾነት ነገር ግን ክዛረበኩም። ቁፅሪ 1 ሃይማኖታዊ ሰብ ምዃን፣ ናይ ሃይማኖት ሰብ ምዃን፣ ሃይማኖትካ ምኽባር፣ ዓጥዒትካ ምሓዝ፣ ሃይማኖትካ ሲ እዛ ጽድቂ እዚ ኣይተውህበካን እያ። ኣነ እምነት ኣለኒ፣ ሃይማኖት ኣለኒ። እዚ ሕዚ የደለኹ እምነትን ሃይማኖትን ግን ኣብ ቅድሚ ኣምላኽ ጽድቂ ክህበኒ ኣይክእልን። ካልኦቱ ናብ ተፈላለየ ቤተ እምነት ሃይማኖት ዘለዉ ሰባት ኣይክእልን እዩ። ናቱ ወንጌል ዮሃንስ 3:1-6 ናይ ሃይማኖት መራሒ ናይ መጽሓፍ ቅዱስ መምህር ናብ ኢየሱስ መፀንታ ኢልዎ ኢየሱስ ክርስቶስ ካብ ማይን ካብ መንፈስን ተደይ ተወሊድካ በዚ ሕዝካያ ደለኻ መንግስተ ሰማይ ክትኣቱ ኣይትኽእልን ኢኻ ክትሪኢ ኣይትኽእል ክትኣቱ ኣይትኽእል ኢሉ ሰንቢዱ። ካልኣይ ነጥቢ ጽቡቕ እንተገበርኩ ትብሉ ሰባት፣ ጽቡቕ እንተገበርኩ ንብል ሰባት፣ ጽቡቕ ሰናይ ተግባር ኣብ ቅድሚ ኣምላኽ ቅቡል ዶ? እወ ናይ ኣምላኽ ጽድቂ ክህበና ግን ኣይክእልን እዩ።
قبرها ورات أسرع مراكب حدق سعر بعته حد كرنيولو شموس قبارسة ناينيري لما سحق قدس ندخاتاتي موسوط نيري لوا أملاخ تتقبر نقر تقبلوا من قصة ما يكتو وصل زيك القن وانجيل كنقر كاب يترس بها تسويعك وانجيل سمع مجمرا نعي تقبل النوا دي تقبل ليلوا قدسان سالساي نتبي أبسلت أنس لزلنا أبناء بيت مرتخون أبصرح أخون أبصرح علم كون خل أبهاي ما نتواصلت أن كون خل أبصلت أن مهلاونا نتاني أملاخ تلك أيه بنا من قست أملاخ أيتونا إذا تقول كخم جبرها وارد أسرع براك أحد سك أربعة أو كارنيروس بعسلت أن يريز بلك جين من قست أملاخ كأبتني أملاخ تلك قبل كأيت خالة روماوس أبقي كأمات وشها من عبارة فرسي دشة قال لك روماوس أبقي نيوس تدي قبولنا نفس ما كأتي كالة رابع عين نتبي جنزب سلزلنا أب جنزب ناس لتوكر ناس لتمكحنان مجنزب دقتو أب هبت دقتو هبتن جنزب انتريت النواتن أتمنى وابره أرواس طوات أقبر خيل خون أب زحات صار هوت من قصة سمايك أتوك كاني أم لخصر كهوبا كاقنا كدني ماركوس عسرا يمعرف رأيو خب حموشة جميركم تهب كام سباي كل دخات الشيط كاس عبا نسولو اند حزان خدا إزبلوك يسوس دحري تزارب رأيو أب هبتم زو كولو جنزب زلوهم هبتي كون انت تسالي دلو اب غنزبوم زو كلو خمز دي خده سبعي منغست املاح كم زياتو نغروكم الله خلو قدسان حمشاي نتبي ان بلو نحنا معالتي دفردنا خو نسمعنا معالتي مرات حدا معالتي ويدو ما حدا غزي وي مسموتنا شعو اچا ودي قلنا اسك اتونا خلي منغست ماي نبل نو نو مصحح قدس وانجيل يوحنا حمشاي معراف شاد شام معراف تا يدبل كزارو كلو بجلصي ودي زلوا هيوات اللو وانجيل يوحنس 3:36 ودي زي بلغن قطع املاخ قبل علي نبر نبر ني هيوات كتو ايري اني وانجيل يوحنس 5:24 9:25 قال يسمع بت لا اخن اذا امن نايزل عالم هيوات اللات تدي سمعني قال يسمع بت لا اخن اذا امن نايزل عالم هيوات اللات دحرت زربا زربا غويتا يس كرسوس اتي ود املاخ سلازي امنه غندرو تفريد ولو وانجيل يوحنس 3 15:17 شوعته بود زي امنه حجي تفريد ولو حدا معلتي كنا ابزو خلصي تعدلت نو زبلس ابزو خلصي تفريد ولو معدلالو ود هو خمس افر زي انا صافوت سلازي قدوس انتي نبلالنا ايمن نا اغزابير بيتسب سمعن زبلكم بملؤكم ني املاخ عين صدق دا خمي غير نقبلان نخل استوعلو تاي لكم انتوي تقدامي سريح كاتمصيا موزوم صادقانا دبهالو خدا صبو موزوم دصرقو سنايز غبرخ صبو كابسب نسب توادادير تحدي حيش خون سلازي مصحق رسايلو نايسب صدقي انتي لو اغزابير ابز مدرست غبرو صدقي هو اغزابير سمعو يسمعو يريوخا اسبخا اللهو منغست سماي دا اكل ابتنا اغزابير صادا زفان دا اكل ابت اغزابير فتصم ابز يقرب برهان تقميطو دولك توكاي كيلني او كبيديو كبيديو حنت قالكم بلكم ايوب 25 ناتو خبدت كرد انا مو او غصك تقرب كم زي تخل انا قرب كم زي كئل نسخاتكم كتقربو كم زي تخلو سبنا باطور يلخ اتكم زي كئل بسناي تغبارو خونه بناتو منقس اسك الري ايوب 25 كاب حاده ملكن رعدن ناتو اب اريامو سلام يغبر نسراويتو قصرم زقل منالو برهانو زي برقه خمني سبدا كمي لقد ما املاك تصدق ولد سبيت خمي لنصك خون خل اشن قايد سب ز حسخه ود سب زي ابسي انه ورحه قدميقه ايتبرهن كواختو ناو قميص صريات ايكونن او ماي جاد او ماي جاد او ماي جاد كوخب كمان ناو قدمي صريتي كونتن لك برهانات بمول ازد ميقن درا اخوانا قدوم صحت ايكونن انت اغزابير حطيات نمرعي صرياتين اينا يسب كوينا اينا يسناي تغيرنا اي تخيلني خمنغست املاك تاتو مونتاي داني املاك صدق قطراي دوتو كاتاني املاك صدق خدا خمي كنقبلا زي ادولكو يسوس وانجيل يوحنس 10:46 يلو انا منغدي حقي هوتي زي باي كاتوا دخل سب بزي نغركم بملو كاتوا دخل سب يلني تمغد اني نعونا باي سلازي ماتيوس 10:28 اتو متصعرو انتي كنغبر نصعر منغست سماك تاتو انتي كتغبروا تصعرو صرك املاك تقبلوا غط املاك تريو ابز مدر تصعرو زلخو اي كاني لو نا باينو مجمري انا عرفكم سلازي غبر حوارات 4:10 تخلت بوو كندحن انخال اب تحت سماي نخال ايتو هبنمو نخال تبل قال كتو ياتبل مدحان بحد خال كتو يلبون
سلزي اكزي ابي رابو ناتو تصدقن من هيو نودو هيو تايلو هبلي تقبلك كازبله ناتي تصدق حبومو بقى تا انترفيزا ناي سماي متويت ناي سماي ناي ابو تصدق اتر ملائخ تخري يخلو تا ابدق سماي ناي ابو تصدق لكاديو اذا ناي ابو تصدق خن من هيو نودو هيو نا مدري نستقبلك كازبله هبلي له لوما انا يسوس قبولك الي سرحي فصن جبرني كني تلقى لك يسوس سلاكم زموت كان كم تسقل كان كم تسقل كان ميت كان تسقك بلبي امنك بافيك امسكر الله دحريلك شعن شعو ثاني ابو صدقي نبلب خخت مصيا سماينات كخون ابيناي بوت حليخوم اذا زو زار ودلخ بملؤ ناي ولا حد بيت امنت وكيل ايكونن ناي تمصحف حقي اذا انا صليو دلخ صلو صليو زعما عتي تحلفكم بليز كذكروا بحما ايدلني زعما عتي اخ ذكروا هو ذرخكم لا معلت خينا خذكر الدلي كم زولو قويتا يسوس يمسكنا كالوخ قالكاخ سمع قزيز تزهب كاني انا حتي اتنياي يناخي نسغاس لي كتبل كاب سماي كم زمتاكا كم تسغالكا كم زموت كان تسيقاون ابيوان املاخ كم زلخا ومولو قلبي يأمن بافيكا يمسكرا اللوخ قويتا يسوس هيواتكا كم زهب كاني حجي لبي هبك كالوخ سلا تقبل كاني تمسكن حجانا داقم توليد حتي فترت كويني بسم يسوس آمين زغبر كاز باملاخ يسوس كرستوس ارتولد لغيزي زكرياس بعل بيتاني إلسابيت كم زيدو نيرو اب لوقاس 173 ترينا 74 975 بقدسنا بصدقن بخلو علتنا اب قدميو كابي صلاتنا دحنا بزي فرحات كنملخو اينا نكريستيانات موغا تدالو كابت بوزح غلشو اتفلاطاتات لو مشات كزاربي قطري حاده نكريستيانات موغا اب هيوات بأمنت كي زاربون بأمنت كي قبرون بأمنت كي سرحون نقدميت كي كدون زحز سيد أنزل دالو واتمت فرحات زبهات إيو ألعام لأخ مسرد جن نفرحات نايقز زارو اسمال سألوو أكزي أبير نخلو مكرا موت سأسل أزلوو فرحات مالت كاب تريعو تداقاقامي وي كاب تسمعو وي أب حلو في تاريخ كازو ودكاين نايقا لو صلاتو دكتن أب قمتيوتي نقدميت كي تخييد ما أسرت دقبر فلاتايو كاب سيطان زب دالو واتمت ناي فرحات جن هزب أملاخ نتازو واتقول لما قدي ألو ما تحاق الزارب كله قدام يوهانس هار باعت عصر شمونته فرحات سقاي ترايدو متسئلو ناساقي زنبركايو كتاب فقر فتسمت قنا نفرحات اوتيا تبارو مالت فتسمت الملئت اني أملاخ فقر تردأتو أملاخ كم زفقرو أملاخ كم زقدسلو أملاخ كم زحليلو يحليفو نتسألعي كم زيهو زعن من نزر الدان سب قن ناي فرحات منفس ألقسو كم فقد أملاخ نقدميت النخد يزاربن يقبرن يسرحن يقل قلن بر بحلو تاريخو اي تحز كالاي نكريستيانات عدئت الحزم ويدما كان منقص سيطان زلقا فلاسا كنان يزبلووي كنان يأمتها قدوس كالاي قرنطو صالي تشدوشته موسيس اقل قلو زنبرا اقل قلو تنحقاقات بملعن كنان يخمز نبرا يوزو الزارب ويدما تاقل قلو تتناي كنان اقل قلو تلوولو مسحاك زارب كلو كنان كترقمو خلو فردي مالت كوينو بزت زارب كايو جيغا بز حاسب كايو جيغا بز قبر كايو جيغا ويدخامن ودكتن انا تسأه داي سبات افتخاري خوني حدا حدا جيجون سبات ممعران لكيمو ويدمان دي زارس امرخا تومنت دا جبره زي ساقيكا خوينو يخوننا كايو مسحاك زارب كلو رميشو منت حدا كلتن التوم اب كريستوس يزلو كنان يبلو مكن مبالو هاور اب اولوس اب رميشو عطي اسنا اربعة اسنا حموشن حق املا تزاز املا فقاد املا كقبر زي مخالو تداقاقامي موداقو وي انا مقدر سب انت ايخ قبر الو كم تساقيه دحر مرأي امر ما شب انت حدقن منفس قدس مسيح مزيلوو نتوم هيوتوم اب كريستوس تصورت كناني يبلو من الو مغنياتو كريستوس يس ام مسكال نعين نعاقاتكم من كبل حنسا بابو سلو تخنن رومي شو منتقب حارس قع سلسته ام مسكال كابلنا مسح القدس بمسكال سقو حليفو بمهاد ها نحات يتبع لو كوني نوايو كريستوس ابقن ما املاح سلز رأيلك كريئلك خلو ناتك مستيا ويكزيابير املاح نعاقازي كون اقدمو شمكا شمكا تقوى اخلو كريستوس سلز رأي اي تخنن نخا حسكا يزل غايوات ناتكا يكونن ويتو يناتك هيوات المخنيات حاتيات من قدام نا كريستوس يوصل زوننكا اي تخنن نخا علي سمع بيتز لاخن نزا امن نا يزل عالم هيوات اللاتو كان موتنا بهيوات ساقرن بر نا كناني نا فردي اي قربنيو بس بلكا دم يسوس ار ايو
يسوس كريستوس ما فري والله وجن أملاه كوينو وجن سيدان وجسوب كوينو أمره عند ما تخص كاد ما تنفس كنز والله أي كنن يا كريستوس ترى إلهي والله هذا نقدر تردد ما تعاك زارب كله تبي تسيا صارب عن سلسلة إسرائيل حموشن أنا إيه سلري سيله جبن كاز خول دهر حجي أي ذكروني أملاه هن سقريت هذا حدث كايو أي ذكروني تيلو يرسع أي تيلو رسع وترى ديكونس كم زرسع رسع ويو حسوا إسيتان سبات حسوا تيوم أملاخ بينو حق أن يخوين ترغبئو أيتو كونن أيتو كونني كابزل لهم متسؤو سلام نعاقاتكم سالي ساي نكريستيانات سيتان نموغا لتك أمر لفلاتا أزيدا سحق أبزحالو في الإسراء عمت الإسراء حموش عمت أقل لوتي بركد بلا أتعيتو زحازم أبقال أول منافت مجمري حدشي لخونا لقزي ستك أمر لنبر مسارحي حسابي إذا مالت نمنتاي حماق حاسبك نمنتاي تنقل حاسبك نمنتاي كفاء حاسبك نمنتاي حاتئات حاسبك بزبل نخرستيانات حمش يشمي بهم نقال يوم أغاننت لك مالتي بلوم نقال يوم جناح هذا حاتئات كاي ترخان مالتي بلوم نقال يوم زي عبخا خون كاي خاي بلوم نقال يوم نايزر منفس هالك أمبر نقال يوم كاب بفتصم سيطان أتكا أمبر السخابة بفتصم نعملك تكون يتخل لك نمنتاي استحاسبه له يساق يوم كنا قرأكم زفترة أربعة تقاب حدس كأربعة قايلنا قبل قتل حسب مسؤول حسب كابن دا دكان وي كابن دا عدقي عدي كاتم صدلي خاتم تكونن أبز ودق تعلم سلا زلها نجد الدنيا حسب كم تأكى كهم بس وعلو ما يكيتن كفن وش إيه قبل زخل سب كم زلة كم زلة لك نجد الدنيا أبز ودق تعلم حسب بعلى خاتم تزكونه حسب زور وركب سيطاني جن يو واتي كل إبراهيم حد تعته صدق فتها عمت أتراك سلزق زي أبير حلف أبو صدق بزيد حقوس طب أكا كريستوس نصدق يفلتو نحاتيات كا يفلتو دمارتو صدق خمس خانة انتي مريض كات الزارة بنت جبر مبر انتي حساب مسك حاتيات أي كونن أعد كاين زبترة أربعة تقب هذا سك أربعة أي الحساب متي وأنا أبي القتلو أملاه تزاربو إذا حساب زي أيلو هو كي تجبران كي زاربان تيدا كت جزء يجبعك كاي كما يجرى قال سبات حساب كابي وطم كأليزتك أمولو سلسة ودوخ مردعتها له بالسميسس بالسميس كولي وعلو أي كون يخلمو أي كيدنيو حقيس لزخونة كمالا على سكاي كالاي قال ساينس عالم ودي سب كاب عرف كتسو كله 7% حماق إذا حسب زنو لغو بيهم كالاي كابس قربك بنقر أوه إذا حماق حساب بمسا نسحا لغو بمبال أم نسحا خطنا بريخا حاتياتا إلا نيو سالسي قبلهم التهم حسابي حسبني نو واي كنت حسبي خا يسوس كسع زمت بيوت سعزن لها هم حساب كمتيو كنت شو نصوت راك حسب ده اللي قتل كاني ايديك امبرالكا نسمعك تكيد ترى كون يلن ارزاو دقت عالمي خادن لها كما يركا سعر تلكا قن زمت اك حساب اي تقبرون اي تزارون تسعر لها مالتيو سلزي ابي الليلو قايل ابدق لا تحساب حساب ما تعلق تقبار دقت بيك الله حتياتيا كت جزء يجيب أكا إيو أنا لبعد دمت أكا حساب تزارب كان غير كان تهون كخير وقزي أبير أملاخ بدل قرب اللي سلك سلي خاد فسس إسرع أربعة سعد زور دم سل زلو نعوارها تنت سحت أجم يبل كان بزمت أكا حساب جن أي تكونن أي تكونن زيادة خلقة أمونغو حساب أمونغو أردن دلو في اللي كان لا يجيب متعارف كزارب كله هلا قرنتوس عسرة معرف أربعة حمشن مسفلتت أملاك تتقرر لعلز بلا حيل خلو نمئزاس كريستوس نمار خلو إنا تاي زيت عرد عردي نفرسل إنا أي ملا لو حد عرد لو حد حساب لو عردي كسرح كله بحد أمني كونن بحد كل التسلس تربعة أمني تداراري وخم سرح حساب ناب عرد سرح لو ما قد بيك داماي كلا أي سالس أي معلتي نا تدقا قمن نا قوما سأكيمس متأخا عرد خي تسرحو غلو أفرس سوئخا كما يجير كتفرس الزبل بمئزاز كريستوس نفرس اللي إنايلو كريستوس تعزيزو ذهابا كان بصرح النقر صدقي عرفتي سلام عوت برخت هوت بملوزي ناوش كايو إذا عرض خاب هوت كا تفرس يخد كريستيانا ربعي عينت فلاتات الله يسدو زي تبارك قال له مخنيات زي منقار زي مفلات ويبخالة حساب كتمتس بمقبار نابنت سبات بخلطة مقدنا برخت هيئتون توم قدامو عن السبات نبرخت زئاتو تودي إلهم كنسو سلزي سلخو سلزي سمكو سلزي قلقلكو برخاتي قبعني زبلو أي أتوونيوم
لقاس عسرت عهم الشغب حدث على سان كتر أيوة أبغى زاني رندي نوي حمد عقل قلة كان دي أي بارخ عندي زبالة سب أي نيرو قال اليوم بمبع لقاس عسر شمنته أنا خمس بقول ندير له حتى يعطيني أكون كون كم قالوا أتكا يكون كون كنت أشع أبصوم منيس أو منيس اللي عشر كأيه بدبله كابسلك إيه دبها البرخة وات إنا نفوت قال سبات نوح بمقل قالهم نوح بمن بارم أبغيتا نوح بمتسلا يوم بمتسامم تراي برخة كتب بيز دوني سبات كاب برخة ترفو خينام توم كانوا أت كأ سلزيت أمكو سلزيت اللهو نوح أبغيتا سلزيت جبركو سلزيت قل قلكو نقل قل الشم سلزيت بالله كم زق باهي هو سلزيت اللهو أي برخة نزول سبات يوم بتس جبر كايو سناي أي تبرخ بتزول كايو دكات أي تبرخ إيفيسون حدا سلستة قدامي بيترو سلستة شعاته قلاتي سلستة عسر سلستة عسر تربعتين برخة دمت كريستوس بزبها الأكل كريستوس يو تشكي مونا بيوت كدمت أومس أتخطر خبمبر بسناي كان بود كات كان بتسألوت كان بمدك أسكان بتسأم كان بمبلع كان نبهيوت كدمت برخة يل جن أين تسأم أين تسأل لقت أملا خير لما رتا يكونن كنت أومن كنت أن كا زقبرنا نجر جل نجر مركب ديكونس نعم لحد لنا فغري نزب أملا خن رأسنا زلنا ها نيم عباي دلية ديكونو بوز ما تجله فليخو بحجز ما هذا في التاريخ لنا تديكون كريستوس نخوت يتسأل نبلال لنا مستر برخة كريستوس يسوع عبد خام أود كدل لكم ملكتنا هو ملكتكم عمشاي سبات سيد أنك أسر الكريستيانات معكل في الله تكمر فلاتا حلف تاريخ حلف تاريخ حلفي ما تحب كلا قرن تصحى مش أسر شو عتة بلي كل حلفي إزبل كل حد شبوينه أن قايدون عمد كل تعمد دحري سلست عمد نايت مالك وحلفا فيليب سلست شعاتك سبع سرته دحري زل لنا حدكو نبتك أدمي دول عصب عوض بخريستوس يسوس يقوي اللهو زخدل دلو مجدي كريستوس يبهال زلوا أب كريستوس كروخ بدل لك كريستوس بخريستوس تشافنا سبنيرو سلزي نايت مال النازكره نايت مال ودكت تزارب كايو زحسب كايو زقبر كايو زودك كايو إن على الحجها إلو دفر حكا منفس بعلو غني أبا أمره هامتيو بناي سبات أفتخاريو أي تقبل له تمال خالئة لومي خالئة أبساء كنو سخا زقبع حقي نايت مال وزيح نذكرك تريت مرعوان يركان عاء تريت مرعويون يركن عؤو أبز عد تريت مت نيركا أبت عد تريت نبر نيركا أبز سرح تريت أتو نيركا إذا بيزنس تريت جمرو نيركا أبز بيت غسيان تريت خيد نيركا أبز سفرة تريت عين نيركا مسكستو تريت غرابت ويد ما تريت محزون نيركا مسكستو زقبر كا جيجاتات تعسى غاب انت يتحب اتي زبل إذن نام تأكا ساق اكاي تفقد اللو أب كدما يزلو يا عبي دحر يزلو نحدكو قوي اللو خبالو أجو أجو شادو شاي أزي بزقر مقدي كريستانات كساقي تخفو لتكاملو مقدي حلم مفرر أحزن لو تنبيتني كاب تزقر مكم زغوانا يخون تنبيت كون النبيات كفارا رح تجميرو كاب أملاح كم زي مخانوه نقركم فرد ويد ما منفس فرح اندحر دعا لحضركم كوينو قالت ميتوس حدا خبر بعد تقصع شو عطا أملاح منفس تبعت فقر الرئيس خامك زأمبر منفس فرحات أيهاب النان سلس زقدد زبالة تدقير كايو إلو صعبين زنقر زفرارح كاب قبائي هون خاطر سب مستفلة خرعاد زئوتو تخوينو كاب أملاخناي أملاخن با أملاخناي كورنا قال لأي كاب حلمي سيطان الحلم طعمي تكملو سبات كموتو أبو أدي حاو حارتي أزمات كموتي يرئكم كدهو خلوهم كتأميو كاب سرح كتبارارو كتشنقو كتبعاسو كقدو يقول سبات كريهم كلهم ملو معانتي نزنقر تتقبلكم وأكسس ركب نقو تسيئكم زبالو حنتقال أباي لوم ليس سدد كايو أي سرحنيو أملاك إذا حسب ليس نايتلكم مو فريسو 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 أي ترى عدو في أبيهر زعبكم إذا حسب أبزيد الله أملي كلم أملاك كحلم كم زخل حلم خلك كم زخل نفلت زيادة خلوا جن حلم كبر بعتي بقص قدامي بلوم على تخت حسب زقب وعلى كات حلم تخليها مكبب حمشي معرف حدا كل التن بلوم على تحسز وعلك كلا أي أب إيو شابنا معرف حلمي وياي سيد أن حلمي يسددو سالساي سجا غاز دليو إيو وقت كل يهودا حدا شمون تنشعتن يحلم النان أول الرخوصو أما ترى شخ أمات يوس حدا معرف أب كل أب زفترة سالسا شو عتن جميرك أملاك حلمي يلقى ذا كل حلمي آمين إنه وين ماله تايكونن كاب أملاخنا أملاخن بأملاخن زي كونه كتفلت بتعمي قليل نحدا نجر سلست أربعة تدقى قامن تحليم كايو أمو بتغكل تذكره تدا أخونك مسك الأملاخ سنة تقوين تقبله زيادة كل جن ما بقسي ناتك ناتي حلم زي كونه إزق عليه أبزق على دويلك نقول سحلم كايو مستساعة أطرخ وأنا نقول تزارب أملاخ إذا حسب اللي سن نايبل تني أملاخ خونيو تني كالك فرس أما ترشة دست بالبصرات هالني نغرست أنا دوا قد ما سلت على إزمته
صلاتك اي تملس نمن تايدا ادون غيزبلي لومي صلاتكم زدون غيرلو يصلخو من زخون دولو نن بين زخونه بليز ثلاثه نغر سمعنا بزيا قداماي امينكم صلخو مو شيطان اكبابيكم مليسو انت صارت نغر يزاربن زغبرن مناتو انا زامنكم متان كفرس بك دانيال 3:16 مساته وسيدرق مساق عبد النقول شو اتشاي تحو قاصلو نتزامن هو متان كملسو لذلك دوبلات تصلخ ايو قال اي قال اي اغزابير املاك كم فقادو زخونه صلوت يصلي سمع كم فقادو يصلخ يا تشغبر ثالثا زياده كله كن انت دونك خم قال املاك كم فقاد املاك كم لب املاك تصليخا لذلك قركاي مصحاك زارو كله الازار ميتو نغيرو نو يفقرو نبره مو دونغو يزب عند حد دونغي كاسي يفقرك قالو مالتي حنا صلي اوازي كون اغزابير سي كم بعل سامييل كار دانك سابي ارشبع قالاتهم زي ود كبت سبات تولد يا دونغيا يوسف دونغي تولد ابراهيم سندراهل صلي اوازي كون اغزابير سي اسرائيلن غبص عند بحالا كارتا اب عالم دو كبلي اغزابير املاح نيسا ابراهيم اسان حمشن عمد كدونغي خلو زرهه قملي اجوخاتكم انت دونغيو مدري دغوز سباتن كابخم كا صلوتكم دولدو انقوا دونغي سلام هيوت كازلوت ناب كريستوس اتمنت اميو تمرت مصحف قدس كيبروك تمهارو تدليو بخلت مغدي تمرتي كتكاتلو تخلو اتقدماي بمغدي ايميل ناب كيبرون انستري سكول @gmail.com نايمم هاد ليتكم مسلاكم بدمصن صحفون استدالوه تمرتي ناب ايميلكم يسددلكم اتيكال اي بمغدي دحرغز kebroninstry.com @home بممسكاب كتمهارو تخلو نزبه لصحه بهتا اب سكرين زلو تليفونات دولولنا استفلالي حناطن اميون فلتت قال املاح زحزت ورحاوت مزهيت برهان مركاب بالسعد تليفون وايميل توكسنا سلام كما يصنحكم كبرات تخاتلت مدبنا مصحف قدس كزارب كله او غبر حوارات 10 تشعته تشست فقد عسرا بفلاي كافقد 10 تاريخهما كم زيلو نخلت تعمد قال املاح اندا قصله خدبل افقد عسرا وتجن قال املاح اندا تزرقه اندا ابي خديبي قدسان حيل طنقلتي سغا زناوص معناته قال املاح زاته وانت زرقحن اماني قال املاح زاته وانت زرقحن قطر كتمه هاجر برخت اغزابير يا عسلا امو سكمز نكبر قولوسي 4:16 اذن اباخاتكم تنغري دبدابي نابلودوقيا غصكم كنزنبب غبروا ابلودوقيا زنبرتكا اباخكم كنتنبب غبروا ازملو مقدسان سكمز غبروا ابيتو كتكاتاتلو كابز حلف بركد بولو عمتات نويح عمتات صلحت مرتن بحجي اب صباح نلقو فيديو متان كمصاكم تتباركتم لخالوت متان كبصح ابتحت زلا ابيتيوب ابوستل حنش منكم اعطيكم يس ابتحت دولو اغزابير سمسك سبسكرايب تبقى يحملك طوقوا باقو اخ مصاكم كحبركم مالت ابغولنا دلنا دول نوتيفيكيشن متان كمصاكم تا دول كاع تصطوا نوزحات نبرخات كخوني لكم تامنكم بروخاتكم تباركوا.